ڏيو نه. او ماما! چڱو ڀٽائي آئون هلان ٿو، آئون هلان ٿو، آئون هلان ٿو، چڱو ڀٽائي آئون هلان ٿو. نه هن وٽ موبائل نه ئي هن وٽ ڪو سوشل ميڊيا پليٽ فارم هو. پر تنهن هوندي به هو تمام وڏو مشهور ٿي ويو. هو ننڍڙو هو ته هن جو پيء بي رحم ڌاڙيلن هٿان مارجي ويو. هو راتو رات مشهور ته ٿي ويو پر هو نه ڪو وڏو اداڪار هو نه ئي فنڪار پر پوء به سندس جي وڇوڙي تي لڳي ائين ٿو ته پوري سنڌ سوڳوار آهي. هن مسڪين ۽ معصوم ٻارڙي جي وڇوڙي تي ڄڻ هر سنڌي جي دل ۾ تڏو وڇايل آهي. ڇاڪاڻ ته سنڌ جي ماڻهن وٽ انسان دوستي اڄ به موجود آهي. سنڌ جي ماڻهن تي خدا پاڪ جي هي خاص مهرباني آهي جو سنڌ جا ماڻهو ڪنهن ظالم ۽ ڏاڍي سان بيهڻ بدران مظلوم ۽ مسڪين سان بيهڻ پسند ڪن ٿا. نالو علي حيدر اٿم، ذات جو شيدي آهيان. هو وڏي سادگيء سان پنهنجو تعارف ڪرائيندو هو. ٽنڊي الا يار حيدرآباد روڊ تي بس ۽ رڪشا جي ٽڪر جي نتيجي ۾ علي حيدر شيدي ۽ هڪ مدرسي جو ٻارڙو شهيد ٿي ويا. گهڻن جي هٿن مان ڪري ٿانو پوندا، گهڻن جا تيارو ڇڄي هانء پوندا، پٿر جون دليون به پو پٿر جون دليون به او. پٿر جون دليون به او پٿر جون دليون به پگهاري وينداسين. جڏهن ته ڪيترائي ماڻهو زخمي ٿي پيا. سنڌ جي انهن خوني روڊن تي روزانو الائي ڪيترا غليب علي حيدر بدمست گاڏين جي ٽڪر جي نتيجي ۾ حياتيون وڃائين ٿا. پر هي پوليس، هي نظام، هي سرڪار رت سان رڱيل غريب جي خون تي ڪنهن کان به ڪو پڇاڻو ڪرڻ لاء تيار ئي ناهي. روڊن ۽ رستن جي ٽريفڪ جي تباهي ٿيل نظام کي ٺيڪ ڪرڻ لاء تيار ئي ناهي. اڄ علي حيدر هليو ويو ۽ سڀاڻ ڪنهن کي ياد به نه هوندو. پوء به روزانو الائي ڪيترا علي حيدر روڊن تي چيڀاٽجندا رهندا. ڪرڻ عذر خواهي ايندو آڙ پاڙو انهيء مهل هوندو رڳو روڄ راڙو خوشيون پاڻ سان گڏو پو خوشيون پاڻ سان گڏ او. خوشيون پاڻ سان گڏ پو خوشيون پاڻ سان گڏ ٻوهاري وينداسين. هو مسڪين ۽ غريب هوندي به سنڌ لاء آواز اٿاريندو رهيو. ڇو ته هتي هي جيڪو چمبڙ آ چمبڙ ۾ منشا جام پئي هلي ليلپير ۾ به هلي پئي نصير خان مڌواڻي ڳوٺ ۾ به هلي پئي ڇو ته نالا اسين ڪونه ٻڌائينداسين ڪير به ڪونه ٿو انڪوائري ڪري اسين غريب مسڪين آهيون ڇو جيڪو کائون ڪونه ٿا تڏهن به هرڀرو بي گناهه ايف آر ٿي ٿئي پوليس به ڪجهه ڪونه ٿي ڪري هرڀرو ٻڌا پيا آهيون ڪلهه ڪلهه به ايف آر ٿي آهي ڪير ڪري ڪونه ٿو عيد جو موقعو لڳو پيو عيد ٿي وئي مهرباني ڪري عفو وٺو. ٽنڊو الاهيار جي ڳوٺ نصير خان ڪلهوڙو جي رهواسي هن مسڪين ۽ يتيم ٻارڙي جي غربت ۽ پنهنجن جي پاران ڏنل ڏکن ڏوجهرن کي کلندي کلندي برداشت ڪيو. هو واقعي مڙس ماڻهو سنڌي هو. هو جيستائين جيئرو هو، سڀني جي مک تي مرڪون آڻيندو هو ۽ جڏهن ويو ته سڀني کي روئاري ويو. رب ڪريم کيس جنت الفردوس ۾ گلن جو باغ بڻائي. علي حيدر کي مون سميت سموري سنڌ جو سلام. انهن جا جگر به او انهن جا جگر به تاري وينداسين. اسين جي مئاسين سفر ۾.